أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دال ألف زبر دا، فا زير في، دا في، قاف دو زير قن، دافق. شين ألف زبر شا، ها زير هي، شاهي، دال دو زير دن، شاهد. عين ألف زبر ع، با زير بي، عابي، دال دو پیش دن، عابد. عين ألف مد زبر ع، همزة زير إي، عائي، لام دو زبر لن، عائلا. غين ألف زبر غا، سين زير سي، غاسي، قاف دو زير كن، غاسق. نون ألف زبر نا، صاد زير سي، ناصي، را دو زير رم، ناصر. واو ألف زبر وا، لام زير لي، والي، دال دو زير دن، والد. همزة زبر آ، عين واو پیش عو، أعو، زال پیش زو، أعوذ. حمزہ زبر آ، کاف یا زیر کی، اکی، دال پیش دو، اکیدو. یا زبر یا، خا الف زبر خا، یا خا، فا پیش فو، یا خافو. یا زبر یا، دال کڑ زبر دا، یا دا، ہا پیش ہو، یا دا ہو. یا پیش یو، قاف الف زبر قا، یو قا، لام پیش لو، یو قالو. تا پیش تو، را کڑ زبر را، تو را، با دو زبر بن، ترابا. حا زیر حی، سین الف زبر سا، حسا، با دو زبر بن، حسابا. سین پیش سو، با الف زبر با، صبا، تا دو زبر تن، صباتا. سین زیر سی، را الف زبر را، سرا، جیم دو زبر جن، سراجا. سین زبر سا، لام کڑا زبر لا، سلا، میم دو پیش من، سلام. شین زیر شی، دال الف زبر دا، شیدا، دال دو زبر دن، شدادن. شین زبر شا، را الف زبر را، شرا، با دو زبر بن، شرابا. صاد زبر صا، واو الف زبر وا، صوا، با دو زبر بن، صوابا.